یارو، ایہو سائیں چاہندے۔ ہندا ہولے ہولے کیوں پچھدی ہیں؟ اڄ اے کئے دن نہ ہویا میں تیرے نال سخت کلامی کراں۔ کئے دن کیا آکھی، کجا اے منحوس مقام، کجا میری سئیݨ دا پاک ناں۔ بی بی اڄ اے ہندا، جلدی نہ کر، ذرا اس دے سراں دا ملاحظہ کر۔ ہندا نے پہلے سر کوں ݙٹھے، بی بی اڄ اے سنڄاݨ، ہذا رأس الحسین۔ او سارے مل کے آکھو، ہائے زہرا، سارے آکھو یار تماش۔ اے حسین دا سر ہئی، اے اکبر دا سر ہئی۔ زوار لیاقت، اللہ حیاتی کری، کاظمی میں ختم پیا کرینداں۔ انہیں سراں کوں ݙیکھݨا چھوڑ ݙتے، میری سئیݨ دے نیڑے آ ڳئی ہے۔ اڄ اے کئے دن میکوں کئی بھول پئے ڳن، میکوں اللہ واسطے ݙسا توں کون ہیں؟ بی بی اڄ اے ہندا، جے میݙا پچھݨا چاہندی ہیں تاں ایویں کر، اپݨے ہتھاں نال میݙے مدعا تے پریشان ہو۔ او جوانیاں ماݨو، میں اللہ واسطے تیرے کول سچل ملنگ پچھداں، کیا سئیݨ دے اپݨے ہتھ کوئے نہ ہن؟ ہتھ ہن لیکن پس گردن ردھے ہوئے ہن۔ جیں ویلے ہندا نے خاک ݙے، بی بی اڄ سنڄاݨ، انا زینب، میں تیری رل موئی سئیݨ ہاں۔ کاظمی میں ختم پیا کرینداں۔ میں تیری جدہ دا پراݨا مداح خوان ہاں۔ سدھا تھی ٻہہ، سدھا تھی ٻہہ، نہ تماشا بݨا کھڑا مجلس وچ۔ ہیکوں اٹھا چا، اللہ واسطے توں اٹھا چا۔ کتابی ذاکری کیتی ہم۔ ایں خاندان دی توہین کرݨ ہی حرام سمجھینداں۔ اکبر دی جوانی دی قسم ہے، اے ڳالھیں پیاں تھیندیاں یا کتے the order ہے، علی دیاں دھیاں میرے دربار اچ پیش ہوون۔ او جعفر اجل پیشی دا ناں ہے، بی بی اڄ آ موت ویندی، میں اجڑی کوں تیݙے نال نہ بو۔ آکھو ہائے حسین۔